وصیت بھلینا کسے مت جتے گوت نہ دے پجاوے جیندے جتے کو سگرا ملاوے کسے مت جتے گوت نہ دے پجاوے جیندے جتے سگرا ملاوے آکھیو مر گئے سکینہ او سکینہ سوچے گر جائے شام مدینوں نئے اکھیو صاف کرے بابا زی بلندر صلوات اللہم صلی علی محمد و آل محمد آنے ماں مجلس رضا کی خطابت لے دعوت دیں دوں مولانا غلام مرتضیٰ بوڑے صاحب جن کے ذکر آل محمد کنفرمائن سائیں جنجی صحت و سلامتی درازوں میں اللہ بلندر صلوات اللہم صلی علی محمد و آل محمد مائک رکھو